السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی، کیا حال ہے خالہ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہاں بھیا جی، ٹھیک ٹھاک ہاں۔ سب تو پہلے میں معذرت کرنا خالہ کہ تساں می فون کیتا سی تے فیر میکی یاد نہیں رہی، تساں دوبارہ کال کراں، تساں می کال کر کے بلایا، میں تساں شکر ادا کرنا۔ اچھا خالہ، تساں اپنا ناں بو پہلے۔ ناں ماڑا شاہنود ہے۔ جی، گھر تساں کتھے آ؟ کالونی۔ تساں شوہر نا کیا ناں ہے؟ مستری جمیل۔ جی، تساں بھائی جان کیا ناں ہے؟ ماڑا ناں ندیم ہے۔ تساں خالہ نے کیا لگنے ہو؟ میں خالہ نا مڑا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا جی خالہ، تساں کیا مطالبہ ہے؟ ماڑا مطالبہ بھئی میں 14 فٹ سڑک سی ماڑی۔ اساں نے جیڑی ہے نا، اساں اتھا رستہ مکان بنایا ہے، ماڑا مکان تکو جیڑی ہے بالکل دندے پر گیا سی۔ جی۔ میں ہر جیڑی ہے نا، ہر بندے کولا گئی ہاں، ہر جیڑا ممبر جیڑا بنیا، ہر بندے کولا گئی ہاں، کسے ماڑی سنائی نہیں کیتی۔ کسے کسے گئے سو؟ میں راجہ شہزاد کولا گئی ہاں، میں اپنے اس نے کولا جیڑی ہے نا دفتر وچ گئی ہاں۔ کیڑے، بلدیہ نے جی؟ بلدیہ دفتر وچ دو واری گئی ہاں۔ انہاں نے آکھیا جی بندہ بھیجساں پر کوئی نہیں۔ ٹھیک۔ پھر اپنے اج ثاقب کولا گئے ہاں۔ ثاقب کیڑے؟ ثاقب کیڑے؟ اے جیڑا اپر ثاقب ہے کالونی، اس وی آکھیا میں کچھ کرساں، ماڑے مڑے اے آکھنے، اے نہیں آکھنے نہ کرنا، اے میں کرساں کچھ۔ جی۔ بس اتنی گل آکھی تے مڑی ختم۔ جی۔ 10، 15 سال ہوئی گئے، ہن اساں تکو اتھا نال مکان بنی گئے، ماڑیاں جوان دھیاں، میں جوان دھیاں اتھا سڑکاں تے کتھا رکھاں، رات بعد میں کرایہ دار میں اس نے مکان۔ جی۔ تے ماڑا مکان ہے جیڑی ہے، اتھا بندے بھی گئے، اتنے میں بڑیاں مشکلاں نال بنایا ہوا ہے۔ تے ضروری کیا تے ماڑے میں کس طرح کی کرنا؟ ماڑے بچے، اٹھ بچیاں ماڑیاں، ماڑے بچے میکی، ماڑیاں بچیاں تے میکی کھوالن جائے، جگہ جیڑی ہے کہ صحیح کرن، سڑک صحیح کرن۔ ہر بندے نے سنائی کیتی ہے، کسے بندے نے ماڑی سنی۔ ہن لہذا اے آوے جے اے مہربانی ہے جے ماڑی سڑک بنی جائے، تے میں اپنا دیرہ اتھا گھنی۔ جی۔ جتھے کا بنا چاہنے جی؟ سر، مہربانی ہے، کیونکہ تکی کنو بارش لینی پئی ہے تو سارا گندا ہوئی گیا۔ جی۔ تو گندا ہے کہ مہربانی ہے کہ یہ آنے ہیں کہ اسی صحیح کرائی دیو۔ کیونکہ جس نے کول بھی گئے ہیں اساں تو اسی یہ گل بائی ہے کہ اساں صحیح کرائی دیساں۔ جی۔ صحیح بھی گل کوئی نہیں آئی، یا بس اچھنے تکی تے تکنے تکی تے مڑ کے دے جانے۔ جی۔ تے مہربانی دی گل ہے، یہ ہے کہ تساں بلایا سی، تساں نی مہربانی ہے کہ جیڑا تساں اتھے ٹائم دتا، تے جیڑا اتھے آئے ہو تے تکی سکنے ہو، نہ رستہ ہے، نہ اے ہن گندا ہے، 25 فٹ روڈ سی تے ہن گندا تکی کنو کتنا آئی گیا۔ ہن مشا کونا ساری 10 فٹ نہیں رہی۔ 10 فٹ کے 6 فٹ ہے ساری ٹوٹل۔ جی ہاں۔ اتھوں ہی اپر چلنے سے جیڑا تھلے ڈلو تے تکی کنو اگے گندا تے اے تھلے 20 فٹ تھلے گندا۔ جی۔ وہ بڑائی ہے تھلے جا۔ چلو۔ جی۔ ادھر تک آنا۔ اے 20 فٹ گندا تھلے۔ اے مکان جیڑا ہے نا، 50، 60 لکھ روپیہ قرضہ گھنی اساں اتھے اے مکان جیڑا چاڑھیا تے ہن تکو اے بارشاں نی وجہ تو ہونا پیا تے تھلے ڈھئی پئی سی۔ تے مہربانی ہے، کوئی جے کچھ ہونا تے کوئی مہربانی کرو، اسیں اے کوئی کرائی دیو۔ انشاءاللہ بہتر ہوسی۔ میں کونسل حضرات کی گزارش کرنا اور بالخصوص میونسپل کمیٹی چکسواری چیئرمین کی گزارش کرنا کہ اتھے اچھی کے موقع چیک کراں۔ ظاہر ہے سڑک سی نا 14 فٹ نہ چھوڑی ہے، بجھنے وچ ہے دوئی پارٹی کوئی جا چھوڑی، 25 فٹ بننی۔ چھوڑی ہے، 14 فٹ ہے۔ جی، 24، 25 فٹ بنی ہونی۔ 25 فٹ جگہ ہے، مہربانی ہے، کیونکہ یہ مکان ساڑا ڈھئی پیا تے اساں کتھے جاساں؟ صحیح گل ہے۔ اے ناظرین، انہاں نے مکان تکی سکنے، گل صحیح بنے۔ قرضہ نہیں مکا۔ 50، 60 لکھ روپیہ گھنی، قرضہ گھنی تے اساں مکان چاڑھیا۔ صحیح گل۔ تے ہن بارشاں نی وجہ تو اے روز انہاں فٹ 50، 6 انچی فٹ جیڑا انہاں تھلے ٹلنا پیا۔ ہاں، ادھر سلائیڈنگ ہونی پئی دیکھو۔ سلائیڈنگ ہونی پئی، او تقریباً 20 فٹ تھلے لا گیا۔ جی۔ تے چلو۔ مہربانی ہے۔ یہ آئی سکنے کہ مہربانی ہے، چلو ہور کچھ نہیں ہے تے اسی یہ کچھ جدوں ووٹ گھننے نا ٹائم ہونا والا سارے کچھ نہ آنا، میکی دیو، میں بنائی دیساں، دوا آنا، میں بنائی دیساں، تریا آنا، میں بنائی دیساں۔ تے جسلے کم ووٹ گھنی رہنا تے اسلے پجاؤ، تے اج تے کل تے پرسوں جیڑی ہے نا دسنے تے مڑی جیڑی ہے نا کم کوئی نہیں کری دینا۔ بھلی جانے پھر بعد ہی۔ بھلی جانے۔ اچھا، جانا بہت ہویا جی، جانا جس طرح بھی رہتا، پورا بچے نے بھی سنائی سننا ہی۔ صحیح گل، کوئی شک۔ تے خالہ پچھے اے ادھر ہی سڑک جانی ہے۔ جی، ہاں، اے سڑک ہے، میں ساری جگہ تے میں ہلاں جانی ہے۔ اپر کچھ نہیں نہ جی۔ جی۔ اے ناظرین، سو انہاں نے داستان سنتی ہوسی، میں کونسل حضرات کی گزارش کرنا تے باقی چیئرمین صاحب کی گزارش کرنا کہ انہاں نے دیوار جیڑی او چاڑھاں، سڑک بنائی دیاں۔ ظاہر ہے ناظرین، انہاں نے اٹھ بچیاں ظاہر ہے اتھے رہنے آں، کالونی نکے مکان آ اتھے، ظاہر ہے اٹھ کدے بچیاں وی آ ناظرین، دو مرلے نے مکان بانے پے ہیں تے دو بچے وی انہاں نے بانے پے ہیں۔ ظاہر ہے ناظرین، بڑا مشکل جیہا رہنا۔ اے ناظرین سڑک سی انہاں نی، اے وی اگر بنی جانی، دیوار چڑھ جانی، ظاہر ہے انہیں سہولت ویل ہے۔ ہن ناظرین بارش اتنی تیز لینی پئی ہے، ظاہر ہے زمین جیڑی بھرنی پئی ہے، سلائیڈنگ ہوئی جائے، انہاں نے مکان ہے جیڑے۔ دوست، اے وی سڑک ہے؟ جی سر، اے توڑو توڑو سڑک ہے اگے تک۔ جی۔ اے ناظرین، انہاں نے مکان آ ماشاءاللہ بڑے خوبصورت بنتے ہیں۔ ظاہر ہے انہاں آخیا 50، 60 لکھ نے قرضائی ہوئی گئے ساں، یا کہ جا اپنے کولوں خرچہ کیتا کہ جے بندے ادھار ہی کیندا، اج تک او وی نہیں مکیا۔ ظاہر ہے ناظرین، اتنا خرچہ نہیں ہونا سڑک بنانے میں، یا اتھے ناظرین کنکریٹ نی دیوار چاڑھنے نا۔ انہاں گزارش کیتی کونسل حضرات کی، میں وی گزارش کرنا کونسل حضرات کی، میونسپل کمیٹی چکسواری چیئرمین کی کہ انہاں اچھی موقع چا کراں۔ اچھا، اے سڑک تھلے جاسی، توڑ تھلے ٹرالی ٹرالی؟ توڑ تھلے جاسی سڑک۔ اچھا، اے ناظرین صورت حال ہے انہاں نی۔ اے آخنے اگر ساڑی سڑک بنی جائے، راستہ صحیح جائے، اساں اتھے شفٹ ہوئی جاساں، اتھے ناظرین گزارا نہیں۔ اے ناظرین، اے سڑک اس بارشیں وچ ناظرین سچی گل ٹری کے میں آیا اتھے، بڑا مشکل ہوئی جانا۔ تے باقی اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے نی توفیق دے۔ میں سب تو پہلے میں دوستاں معذرت کرنا، یرا می پہلی گل ہے، یاد نہیں رہی، میں کہ دو ترے ہور مسئلے ساں، ادھر پھر دستی گیا اٹھ ساں، ادھر یاد نہیں رہی۔ صحیح 12:30 میں ٹائم تا سی، میں تساں چنگا ہویا، 1 ہونے کی 15 منٹ کے میں کال کیتی ہے، میں آئی گیا دستی۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے دسنے بڑی توفیق دے۔ میں اے ناظرین صورت حال ہے، اے سڑک ہے، اے سڑک نقشی ہے۔ ظاہر ہے ناظرین، اگر ادھر سڑک بنی جائے، جیہڑے اے پلاٹ، اے آباد ہوئی جاساں انشاءاللہ۔ سر، جدھر جگہ ہونی ہے نا، سڑکاں سڑکاں بنانے نی، ادھر بنانے کوئی نہیں۔ کس پکے ہونے، جیہڑی شے نہیں بنانے نی ہونی، او بنانے تے ادھر خرچے کرنے پے۔ ادھر جیہڑا ہے نا، ادھر تکی کنو کتنا خرچہ، 50، 60 لکھ روپیہ قرضہ گھنی تے اساں اتھے جیہڑا ہے نا خرچہ کیتا۔ صحیح گل۔ تے ہن بارشاں ہونیاں، روز بارش ہونی ہے، روز بارش ہونی ہے، تے جے سرا ٹہن لگی پیا تے اے مہینے، 2، 6 مہینے تو تے اندر تے ٹہی پیسی سارا۔ صحیح گل، کوئی شک نہیں۔ تے مہربانی ہے، ساریاں اگے گزارش ہے کہ اسیں اے کم کرائی تے دیو۔ انشاءاللہ۔ اے ناظرین جیہڑے سامنے پہاڑ مکان نظر آئے، اتھے تک سڑک ہے، تے میں گزارش اے کرنا کہ سب تو پہلے جیہڑی او کنکریٹ نی دیوار چڑھنی ہے، پہلے مرلے او چاڑھاں۔ ظاہر ہے میونسپل کمیٹی چکسواری کول اتنا بجٹ کوئی ہونا، نہ کونسل حضرات کول ہونا۔ سب تو پہلے او مکمل کری کے کم سے کم انہاں نے مکان جے سیف ہوئی جائے، اس تو بعد اس سڑکے نا وی کوئی حل کراں۔ پہلے اے ہے کہ اساں انہیں جیہڑی او سلائیڈنگ ہونی ہے، او ختم ہو ساڑی ہے، او رکھے۔ انشاءاللہ بہتر ہوسی۔ روڈ نا کوئی نہیں آ، بعد وچ او بنی جا، تاں وی کوئی مسئلہ نہیں۔ اساں کچی پری جیہڑا نا رستہ بنائی تے اساں جیہڑا نا اپنے مکان شفٹ ہوواں۔ انشاءاللہ۔ کیونکہ اے جیہڑا کم ہے، اے کم خراب ہے، اس طرح اساں کتنے بندیاں کول اساں گئے، جیہڑا جس کول وی جانے ہونے جی ہوئی گیا سی، بعد وچ پھر او جیہڑے نا رابطے کوئی نہیں نا، جب جس نے رابطہ کرنے ہونے جی بس جیہڑا نا خرچہ زیادہ ہے، اس طرح ہوسی، اے ہوسی، تے مہربانی ہے سر۔ چلو ناظرین، بجھنے وچ اے آیا کہ اک بندے آخیا کہ اساں ووٹ نہیں دتے، اساں کسا کم کراں، لیکن میں انہاں کی اتنی گزارش کرنا، ووٹ قوم نی امانت ہے، جتھے مرضی دیاں ووٹ۔ اگر جیہڑا کوئی بندہ کامیاب ہونا، ظاہر ہے انہاں کول ساریاں فیسلٹیاں ہونیاں، او کرائی سکنے آں۔ اگر کسے بندے نیکی بندہ کری اوڑے، وی صدقہ جاریہ ہے۔ ہن اتنا مشکل ناظرین تکو، او مکان کتنے خوبصورت بنتے ہیں، اتنا خرچہ کیتا ہے نا۔ اے کتنے سال پہلے مکان بنائے سا؟ سر، 3 سال ہوئی گئے مکان بنے۔ 3 سال پہلے مکان بنائے ناظرین، ماشاءاللہ۔ صرف اے روڈ ہے، روڈ نی وجہ تو اساں نہ اتھے آئی سکنے، کیونکہ اے سلائیڈنگ ہے، بارش تیز ہووے جے دندا زیادہ ٹہی پوے تے اساں کتھے جاساں پھر؟ صحیح گل، کوئی شک نہیں۔ ٹھیک ہے دوست، میں ویڈیو بند کری اوڑاں نا۔ ٹھیک ہے سر، مہربانی جناب تساں نی وی۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ اے ناظرین صورت حال ہے سامنے، اس نے جس کمنٹ باکس وچ کمنٹ ہی کریو، اس نے حوالے نال رہنمائی دیو کہ واقعی جیہڑے بندیاں جنہاں ویڈیو بیان دتا، اے صحیح بائی رہے ہیں یا غلط بائی رہے ہیں۔ تے باقی تھوڑا تھوڑا نہیں پتا، اے ساری سلائیڈنگ ہے جی۔ اے تھلے اے سارا دندا ہے۔ جی، پرلی سائیڈ۔ دسو اتھے ہن اتھے کیا کراں؟ صحیح گل، کوئی شک نہیں۔ چلو، اللہ مدد کرسی انشاءاللہ۔ تے کونسل حضرات کی چیئرمین صاحب کی گزارش کرنا سی، موقع چا کراں، تو انشاءاللہ بہتر ہوسی۔ ٹھیک ہے ناظرین، اگر کوئی ویڈیو دسنے بولنے غلطی معذرت کرنے ہاں۔ اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ اے ناظرین صورت حال ہے، جیہڑے تھلے بوٹے نظر، جیہڑے تھلے ناظرین دندا سارا پڑی گیا۔ اے صورت حال ہے ناظرین۔